سجائی اج بندہ اج ہی خوش نہیں اللہ کرے کدے ہی خوش نہ تھی رے میں پیا پڑھدا اللہ دی قسم اج حضور اتنے خوش ہیں اج نبی اتنے خوش ہیں جو اللہ کو آکھنا پہ گیا میں دیتا عید اج کئی میں دا محبوب ہسیا زندگی ہوئے جیندے رہو اتنا ہاتھ ہاتھ ہے اتنا خوش آئی محمد اتنا خوش آئی تہاڈا نبی اتنا خوش آئی تہاڈا محمد اللہ کو آکھنا پہ گیا مڈیتا عید حسن آیا تے وسیا زندگی ہوئے جی اج آکھے قسم دی لٹا دیوا خدائی کیوں حسن مولا دی اج دنیا خوش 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 لالے زبر شاہ جی پچھلے لالے اللہ دی قسم صرف تسا خوش نہیں وے خوشی کی تھی محمد خوشی اج مرتضی کی خوشی اج لا الہ کی سیدہ یا آتا ہے خوشی چین یا آتا ہے خوشی چین خدا نے خود منا تجھے حیدری
چاچے میں ٹھیک کرا پڑھتا میرے چاچے خوش ہیں میرے چاچے کو خوش ہونا چاہیے سر جی اور رکشے کول کھڑے ہوئے لالے اے بوڑے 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 دے تلے کھڑے ہوئے کتھے ہی کھڑے لوائے پیراں دی مٹی نہ چھڑائے میں پیا پڑھدا مبارک روزے دارا تو جنہ دا پیر آیا ہے مبارک روزے دارا کو جنہ دا تھوڑی گل ہے مبارک روزے دارا کو جنہ دا پیر آیا ہے مبارک روزے دارا کو جنہ دا پیر آیا ہے مبارک بی بی آلیا چندا اج ویر آیا تسا نہیں بولے دے نہیں بولے دے ہن اللہ دے نام دے ایک منٹ دے دو ایک منٹ مبارک پا کبھی مبارک پا کبھی چڑی اج مسکرائی مبارک پاک